بسم اللہ الرحمن الرحیم۔ تلاوت دعائے مجیر۔ دعائے مجیر ماہ رمضان کی 13ویں، 14ویں اور 15ویں کو پڑھنے کی بہت فضیلت ہے۔ یہ دعا تمام دعاؤں میں سے ایک بہت بافضیلت دعا ہے۔ رسول خدا سے روایت ہے کہ جب رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم مقام حضرت ابراہیم میں نماز و عبادت میں مشغول تھے تو جبرائیل ان کی خدمت میں یہ دعا لائے تھے۔ کف عامی نے بلد الامین میں اور مصباح میں اس دعا کو ذکر کیا ہے اور اس کے حاشیے پر اس کی فضیلت کی جانب اشارہ کیا ہے، اور یہ کہا ہے کہ جو شخص اس دعا کو ماہ رمضان کے ایام بیض 13، 14 اور 15واں ماہ رمضان میں پڑھے تو اس کے گناہ بخش دیے جائیں گے، چاہے وہ کتنے ہی زیادہ ہوں۔ اور مریض کی شفا، مالداری اور قرض کی ادائیگی اور غم کو دور کرنے کے لیے یہ دعا بہت مفید ہے۔ آئیے اب دعا کی تلاوت کو شروع کرتے ہیں، اور اس دعا میں جو سب سے زیادہ اہم اور بڑی دعا ہے اور اس سینٹنس کو بار بار ریپیٹ کیا گیا ہے، وہ سینٹنس ہے اجرنا من النار یا مجیر، اے پناہ دینے والے ہمیں جہنم کی آگ سے نجات عطا فرما۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحانک یا اللہ، تعالیٰ یا رحمان، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا رحیم، تعالیٰ یا کریم، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا ملک، تعالیٰ یا مالک، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا قدوس، تعالیٰ یا سلام، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا مومن، تعالیٰ یا محیمن، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا عزیز، تعالیٰ یا جبار، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا متکبر، تعالیٰ یا متجبر، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا خالق، تعالیٰ یا باری، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا مصور، تعالیٰ یا مقدر، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا ہادی، تعالیٰ یا باقی، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا وہاب، تعالیٰ یا تواب، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا فتاح، تعالیٰ یا مرتاح، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا سیدی، تعالیٰ یا مولایا، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا قریب، تعالیٰ یا رقیب، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا مبدی، تعالیٰ یا معید، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا حمید، تعالیٰ یا مجید، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا قدیم، تعالیٰ یا عظیم، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا غفور، تعالیٰ یا شکور، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا شاہد، تعالیٰ یا شہید، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا حنان، تعالیٰ یا منان، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا باعث، تعالیٰ یا وارث، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا محیی، تعالیٰ یا ممیت، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا شفیع، تعالیٰ یا رفیق، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا انیس، تعالیٰ یا مونس، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا جلیل، تعالیٰ یا جمیل، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا خبیر، تعالیٰ یا بصیر، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا حفیظ، تعالیٰ یا ملیع، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا معبود، تعالیٰ یا موجود، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا غفار، تعالیٰ یا قہار، اجرنا من النار یا مجیر۔ سبحانک یا مذکور، تعالیٰ یا مشکور، اجرنا من النار یا مجیر۔
مجير سبحانك يا جواد تعاليت يا معاد أجرنا من النار يا مجير سبحانك يا جمال تعاليت يا جلال أجرنا من النار يا مجير سبحانك يا سابق تعاليت يا رازق أجرنا من النار يا مجير سبحانك يا صادق تعاليت يا فالق أجرنا من النار يا مجير سبحانك يا سميع تعاليت يا سري أجرنا من النار يا مجير سبحانك يا رفيع تعاليت يا بديع أجرنا من النار يا مجير سبحانك يا فعال تعاليت يا متعال أجرنا من النار يا مجير سبحانك يا قاضي تعاليت يا راضي أجرنا من النار يا مجير سبحانك يا قاهر تعاليت يا طاهر أجرنا من النار يا مجير سبحانك يا عالم تعاليت يا حكيم أجرنا من النار يا مجير سبحانك يا دائم تعاليت يا قايم أجرنا من النار يا مجير سبحانك يا عاصم تعاليت يا قاسم أجرنا من النار يا مجير سبحانك يا غني تعاليت يا مغني أجرنا من النار يا مجير سبحانك يا وفي تعاليت يا قوي أجرنا من النار يا مجير سبحانك يا كافي تعاليت يا شافي أجرنا من النار يا مجير سبحانك يا مقدم تعاليت يا مؤخر أجرنا من النار يا مجير سبحانك يا أول تعاليت يا آخر أجرنا من النار يا مجير سبحانك يا ظاهر تعاليت يا باطن أجرنا من النار يا مجير سبحانك يا رجاء تعاليت يا مرتجى أجرنا من النار يا مجير سبحانك يا ذا المن تعاليت يا ذا الطول أجرنا من النار يا مجير سبحانك يا حي تعاليت يا قيوم أجرنا من النار يا مجير سبحانك يا واحد تعاليت يا أحد أجرنا من النار يا مجير سبحانك يا سيد تعاليت يا صمد أجرنا من النار يا مجير سبحانك يا قدير تعاليت يا كبير أجرنا من النار يا مجير سبحانك يا والي تعاليت يا متعالي أجرنا من النار يا مجير سبحانك يا علي تعاليت يا أعلى أجرنا من النار يا مجير سبحانك يا ولي تعاليت يا مولى أجرنا من النار يا مجير سبحانك يا زاري تعاليت يا باري أجرنا من النار يا مجير سبحانك يا خافض تعاليت يا رافع أجرنا من النار يا مجير سبحانك يا مقسط تعاليت يا جامع أجرنا من النار يا مجير سبحانك لا معز تعاليت يا مضل أجرنا من النار يا مجير سبحانك يا حافظ تعاليت يا حفيظ أجرنا من النار يا مجير سبحانك يا قدير تعاليت يا مقتدر أجرنا من النار يا مجير سبحانك يا عليم تعاليت يا حليم أجرنا من النار يا مجير سبحانك يا حكم تعاليت يا حكيم أجرنا من النار يا مجير سبحانك يا معطي تعاليت يا مانع أجرنا من النار يا مجير سبحانك يا ضار تعاليت يا نافع أجرنا من النار يا مجير سبحانك يا مجيب تعاليت يا حسيب أجرنا من النار يا مجير سبحانك يا عادل تعاليت يا فاصل أجرنا من النار يا مجير سبحانك يا لطيف تعاليت يا شريف أجرنا من النار يا مجير سبحانك يا رب تعاليت يا حق أجرنا من النار يا مجير سبحانك يا ماجد تعاليت يا واحد أجرنا من النار يا مجير سبحانك يا عفو تعاليت يا منتقم أجرنا من النار يا مجير سبحانك يا واسع تعاليت يا موسع أجرنا من النار يا مجير سبحانك يا رؤوف تعاليت يا عطوف أجرنا من النار يا مجير
سبحانک یا فرد تعالیت یا وتر اجرن من النار یا مجیر سبحانک لا مقی یا مقیت تعالیت یا محیط اجرن من النار یا مجیر سبحانک یا وکیل تعالیت یا عادل اجرن من النار یا مجیر سبحانک یا مبین تعالیت یا متین اجرن من النار یا مجیر سبحانک یا بر تعالیت یا ودود اجرنا من النار یا مجیر سبحانک یا رشید تعالیت یا مرشد اجرنا من النار یا مجیر سبحانک یا نور تعالیت یا منور اجرنا من النار یا مجیر سبحانک یا نصیر تعالیت یا ناصر اجرنا من النار یا مجیر سبحانک یا صبور تعالیت یا صابر اجرنا من النار یا مجیر سبحانک یا محصی تعالیت یا منشی اجرنا من النار یا مجیر سبحانک یا سبحان تعالیت یا دیان اجرنا من النار یا مجیر سبحانک یا مغیث تعالیت یا غیاث اجرنا من النار یا مجیر سبحانک یا فاطر تعالیت یا حاضر اجرنا من النار یا مجیر سبحانک یا ذا العز والجمال تبارکت یا ذا الجبروت والجلال سبحانک لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین فاستجبنا له ونجینا من الغم وکذالک ننجی المؤمنین وصلی اللہ علی سیدنا محمد وآلہ اجمعین والحمد للہ رب العالمین وحسبنا اللہ ونعم الوکیل ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجهم